لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. حسبنا الله ونعم الوكيل، نعم المولى ونعم النصير. أعوذ بالله السميع العليم من الشيطان اللعين الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله الذي هدانا لهذا وما كنا لنهتدي لولا أن هدانا الله لقد جاءت رسل ربنا بالحق والصلاة والسلام على النبي الأمي المكي الهاشمي القرشي المدني السيد البهية والسراج المضيء نقطة دائرة الوجود صاحب المقام المحمود وصاحب الوقار والسكينة المدفون بأرض مدينة العبد المعيد والمصطفى الأمجد ورسول المسدد أبي القاسم محمد. على آله الطيبين الطاهرين المعصومين المظلومين الغر الميامين المنتجبين الأكرمين الذين أذهب الله عنهم الرجس وطهرهم تطهيرا. لعنة الله على أعدائهم وقتلتهم وغاصبي حقوقهم ومنكري فضائلهم أجمعين من الآن إلى قيام يوم الدين. أما بعد، فقد قال سبحانه تبارك وتعالى في محكم كتابه المبين وفرقانه المتين وهو أصدق الصادقين وقوله الحق. بسم الله الرحمن الرحيم. فالذين آمنوا به وأزروه ونصروه واتبعوا النور الذي أنزل معه أولئك هم المفلحون. صلوات محمد فرش آزاد چھ شب جمعہ چھ وقت دعا چھ لہذا دل حاضر تھوت ساری متوجہ گچھت کہ اس شبس پہ اور یت وقت پروردگار عالم سے بارگاہ مز تلو ات زود ات کرو آلو الہی و سیدی و مولای و ربی اسألك بحق الزهراء وأبيها وبعلها وبنيها وسر المستودعي فيها. اسألك أن تصلي على محمد وآل محمد. خداوندا خداوندا بحق أمير المؤمنين بحق أمير المعصومين أشبر سوز بر رحمت. خداوندا سون دل کر منور بنور ایمان. خدایا ایمان کامل کر عطا، عمل صالح و جان توفیق کر عطا. خداوندا یہ مجلس کرو مجلس نورانی، یہ مجلس کرو مجلس رحمانی. پروردگارا امام موسیٰ عزادار نظر لطف عطا کرک. خداوندا تت مز کر جس بوڑ نصیب عطا. پروردگارا بجاہ محمد وال محمد بحق حسین علیہ السلام پرچم اسلام اسکر بلندی عطا، لشکر اسلام اسکر فتح و نصرت عطا، مجاہد اسلام کر کامیابی عطا. دشمنان اسلام دشمنان آزاد دشمنان اہل بیت یہ سازش کرام پلان بناوان، خداوندا اگر تم قابل ہدایت تمن کر ہدایت نصیب، اگر نہ قابل ہدایت ان شر نش تھوک مسلمان تا آزادار محفوظ. خداوندا بجوہ محمد وال محمد تمام مظلومین کرک از چنگ ظلم آزاد. خداوندا اشت کرتا از چنگ ظلم آزاد. تمام مومن و مومنات کا استر نوجوان یت جائے کوم کران یت جائے
ایمان سبز پر خداوندا یون جان مال عزت آبرو ناموس تھا محفوظ خداوندا به حق محمد و آل محمد به حق جناب علی اصغر خداوندا شسار خود برد حاجت یو های امام حسین عزادار المذکر چ مشهور آمین خداوندا سونی آیات زام مراجع کرام علماء عالم خاص طور رهبری معظم حضرت آیت الله خامنه حضرت آیت الله سیستانی تو کو مؤید منصور آمین خداوندا تهم دشمن کرن مخذول من کو خداوندا به حق جناب علی اصغر به حق جناب باب الحواج الفضل عباس پروردگارا یس حاجت است نوا تمام مؤمنین و مؤمنات خاص طور التماس و دعا کرم خداوندا ایمو ایمو پروردگارا تین دینی دنیا و حاجات تاو روا نمن حضار نام بنام حاجات تاو روا خداوندا سون حاجات شرعیه تاو روا خداوندا بیماران کرد شفای کلیاتا مدر نظر چه بیمار خداوندا ایمو التماس و دعا کرم خداوندا ایمنش بیماران کرد یمی آن شفای کلیاتا خداوندا به حق جناب علی اصغر یہنس کوچ کھولی چھ یمن تمنا اولاد تمن کر اولاد صالح عطا تمن کر امام حسن آزادار عطا خداوندا سون دین تو دنیا کر آباد سون دین تو دنیا کر آباد خداوندا وجوہ محمد والم اگر صحو خطا اس غلطی اس گناسن تمن سار دی کر در گزار جمی سادات مومن مومنات آزاد تن سون ابا اجداد اسلام استاد سری کرو گری کہ بحر رحمت حضار نروا امین والد امین ساتھ سے تہنس قبر کر پر نور پروردگار اب جاہ محمد والم دا میں در میں سکنے قدم امام حسین مجلس برپا کرن کوشش کران تی سید تھا مشکور صاحب نظر کر نظر قبول سون دعا کر مستجاب بحق اللهم صل علی محمد ارباب ایمان خلاق کائنات پروردگار عالم صلی اللہ علیہ وسلم کرور و حمد و ثنا شکریم توفیق دتی معراج کرن عطا اور ام پت چھس تہند شکر گزار کہ تو چھو زحمت کران تو چھو الحمد تشریف انا انت مینم کے کلمات کیا مطالب تو سماعت چھو کران خدا وند عالم کرن تہن ذہنی عالیہ منور انشاءاللہ لہذا ذمہ داری چھ برخت مسلمان سی ہے پروردگار عالم تراوان فآمنو اش ایمان ان تم سرور کائنات اس پر حبیب خدا الحمدللہ ش ایمان مگر ات جلا پد گسین مگر قران مجید مطالبہ کران ایمان اوت نے کہ و ازرو یس پیغمبر اس احترام کرے یس پیغمبر اس تعظیم کرے یس پیغمبر اس تکریم کرے و نصرو بیت مس مدد کرے بیت تا نور اس اتباع کرے اس تم سید نازل شامت کرنے اولائک هم المفلحون تین دے خاطر چ کامیابی یہ تے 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 تو بہت عرض کران عرفان رسالت اش معرفت پیغمبر حاصل کرو معرفت سید الانبیاء یم سید الانبیاء سن یہ مقام چ کہ انبیاء نا نبوت تلے دین یلی تمو سن اس پیغمبر سن رسالت اس اقرار کر امیر المومن سے ولایت اس اقرار کر اد آیت من نبوت دنی کوتا تود مقام چو لہذا عزیزان گرامی امیس امام اس پیغمبر اس خدا خدا تقریم مر بہت عرض کران تو اس خدمت اس یہ نور مقدس او مختلف پشتن مز تھاونے تم تی اس ساجدین الحمد تم تی اس عابدین تم تی اس مومنین بہرحال چھ غلط فہمی کنشز کنشز کہ پیغمبر سن آبا و اجداد علی اعوذ باللہ اس کافر مگر میں کر عرض الحمدللہ تو اس خدمت اس مز کہ تم زرد کتیا پاک و پاکیز اور ام پدیم سات سرکار ختم مرتبت جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم و لباس مر بشریت لوگ یت کائنات اس منز آئی سانی ہدایت خطر ست جہن ورین چھ خاموش سب کریت یم سے اشتباہ چھ لکن گسان کن منیوس نو پیغمبری منیوس نو نبی بلکہ باز گو اشتباہ منیوس جاہل کیوں اس نے زانان آیا اس شکو پیغمبر صلی اللہ علیہ وسلم سے شاہ تکریم شاہ تعظیم مگر بہرحال جناب پیغمبر صلی اللہ علیہ وسلم پنی سیرت سے دنیا ونا دنیا اس من را ون بکوتا صادق چھوز بکوتا امین چھوز کیا جم سات کات آئی سے ونین گولدت گیسی اہندی صداقت اس پیٹ ایمان آسون پورا عربن ایمان کہ یتیم عبداللہ چھو صادق یتیم عبداللہ چھو امین الحمدللہ بغیر آخ وقت آو سوئے مساد سون پیغمبر ون سجیو ووت یت ونان چھس بیست
توجہ کر جو توہین کت پر چھ گسان کت پر چھ کران توہین لوک یا کت پر چھ کرنے سے تعظیم چنانچہ پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم غاری حراہ سمز حراتی ونان خوراتی ونان آت غاری خوراتی ونان غاری حراتی ونان آت جائی اس پیغمبر مشبول عبادت اور ات منز آو جناب جبریل حضرت جبریل آو یہ گوڑ نش وحی الحمدللہ توجہ کر جو بہرحال شاید کہ بہرحال بہ زیادہ انصاف کرت کی مگر بچن عرض کران سچی وہر جو پیغمبر ات منز آئے آئے مبارکہ گوڑ نش آیت سورہ علق اس ترہم سپارے منز امش گنچ آیت بسم اللہ الرحمن الرحیم اقرا بسم ربک الذی خلق اقرا پرحس کرحس قراءت بسم رب بسم ربک الذی تمس رب سید ناو سید پرحس یم جن خلق یم جن لک پد کے یس خالق شو اقرا بسم ربک الذی خلق اللہ اکبر یم ساتھ یہ پیغمبر آو ون جناب ابراہیم جناب جبریل ون مگر اتن چھ اشتبا پریت کس پن کات کر حق کی ون اتن ہسا وون جناب پیغمبر مشن تگان پرن یل وون مشن تگان پرن تو جناب جبریل پو پتھر ات کورن سیرے مبارک شک یعنی گویا کہ دنیا میں اعتبار آپریشن کورنس ات کورن دل مبارک نبر آت دل مبارک اس کی گندگی یا کرہنیار جناب جبریلن چھول پتہ تھونس بیتی یل بیس اتی دس پارسا ون دس ون میں تگان پر یعنی بہرحال یہ آس سب نبی یوزن لکو بنومت آس مگر اس خلاق کائنات پروردگار عالم سن حبیب اتن جناب جبریل اقرا باس ونان جناب جبریل استاد پیغمبرس مگر عزیز زان گرامی ذرا کرو غور ات آئے مبارکس پہ اقرا معرفت پیغمبر عرفان رسالت قرآن صلوات بسم ربك الذي خلق خلق الانسان من علق اقرا وربك الاكرم الذي علم بالقلم ترجمه یعنی پر ہستمس خدای سند ناو سوت یم زن مخلوقات پود کر انسان کرن پود اک نوت بسوت سہ چناون قلم سوت تہندے ناو سوت پر کوئی کر توجہ پر ہس کمس خدای سند ناو سوت یمس نم صفات چھ ون اگر استاد آسی جناب جبریل تیلی پی ونن جناب جبریلس سکیا پر تی چھنو منان کین سکیا پر صرف چھو منان یتو یو توی پریو متوجہ چھو کین ایک کرا توی کریو کراعت یعنی اقراعت کرنے کے مطلب یہ مسات اس کون سے طالب علم اس ونو اقرا سے پر تا چیز چیز یا آئیس جوہل تیلی ونوس اقرا سو دبی ون حس پر ناو حس بابوس علی بے تے سے متوجہ چھو حس یعنی اگر سو جاہل چھو پر ناو چھو سو ون بچت پر زائے پر ہو پر حس بسم اللہ الرحمن الرحیم توجہ کر جو آخ تورت صورت یہ بیاخ صورت چھو یہ نا عالم چھو زانان چھو پرمت چھو امس ونان پر حس یعنی یہ چون سینس من چھو تکر ظاہر پر اس دلوات آتا پر محمد یتن جاہل آسی یتن نادان آسی یتن بے خبر آسی تتن چھ یوان وننے کیا چھ سے پر مثلا بوس ون بہت مثلا من بن کنی اتے وت اقبال سے وت ہس پر توجہ چھ کران کنے نہ تمن چھ یم پرناوان کنی یہ چھ ونان کی اندر یہ چھ یعنی عزیزان گرامی ایک رگے قرات کرین قرات کم چیز کرنے اوے اس قرآن مجید اس قرآن ونا نتے قرآن چھ کتاب یت بڑ باقی کتاب چھ کوسا کتاب چھ تورات چھ زبور چھ انجیل چھ مگر قرآن اس کیا چھ ونا قرآن اچھ یوان قرات کرنے یعنی مقروع امیش قرات چھ یوان کرنے امیک مطلب گو پیغمبر اس چھ قرات کرن کتام چیز اس یس پیغمبر اس برونٹ چھ آمد عطا
کرد اسمش تلاش زلا سلامات بری برمان بلند آواز سو سلامات بر محمد و آل محمد مطلب وہ کیا تھا جو برونتے پیغمبر آمد تعلیم دن پیغمبر آمد پرنا دپان پرہس تر کر قرات یہ کیسا ہے پورمت تو سہ کیا آمت چون پیغمبر پرنا بہ سورہ رحمان ونان الرحمن علم القرآن خلق الانسان علمہ البیان رحمان پروردگار عالم یم قرآن تعلیم دس مگر کمہ سات خلق انسان گوڑنیت دسن قرآن تعلیم پت کرن انسان پود یعنی انسان پود گسن برونٹ چھو پروردگار عالم کنش قرآن تعلیم دیوان اور خدا چھو پرناوان کستام چھو پران مگر کر ون چھو انسان پود گسنے ون چھو آدم بننے ون چھو آدم خلقت گسنے سکس نور اس یس پروردگار عالم پرناوان اس آدم از برو کن موجود اس توائی فرمو پروردگار عالم سے حبیبن اول ما خلق اللہ نوری سو نور اس نور محمد یس خدا تعلیم اس دیوان تے قرآن اس پیغمبر حاصل تم سات کران پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم اگر جبریل ونان اقرا یہ درس دن خطر آمت یہ قرآن پرنا خطر آمت کی آمت ون حضور یہ تہند دل مبارکس من تک کرو تلاوت تو کرو ظاہر ظاہر مگر یہ کہ اشتبا کیا گو کہ نسا پیغمبر صاحب سین مبارک چاہ کرنا الیاذ باللہ ادس ازکس دنیا من وچو اگر کان انسان جاہل خود جاہل آس توجہ کرزو یعنی کوتا ان پڑھ آس پہ دون ڈاکٹر صبس نش تل سا امس چل دل تم سی بنے سہ نہ توجہ سے کران کن کس ونان تھی امس دل کرہن تتہ یہ ہاٹ کرہن گومت یہ تو مین جوان چھ متوجہ ہے دپان امس کرہن دل چھس کیا کرہن کیا مطلب یہ ہاٹ پہ چلو کڑو نبر تو چلوس ہو کرہنار چل سا ہے حاسدس چل چلیا حسد امس ست غیبت کرنے والس چلیا غبت گٹ امس ست کوتا تہ پاون پتھر تیل کیا اللہ اکبر یقیناً عزیز زاد گرامی تو پیغمبر صلی اللہ علیہ وسلم امس شک صدر چھنا آمت کرنا شک صدر چھنا آمت کرنا مگر کیازی پیغمبر ساری کھت بوڑ عظیم مرتبہ شرح صدر اوے ونا قرآن مجید علم نشرح لک صدر یہ ون قرآن علم نشکو صدرک اس چٹی نا سین نا علم نشرح لک صدرک اے میانے حبیب اس کورینا چا شرح صدر عطا صلوات پر برمان نین جوان روزا متوجہ الحمد للہ آج تو زحمت تھوڑا کرنی کیا بہرحال بس کن سات علمی مسئلہ چھڑے نہیں الحمد ہمیشہ تو علمی بوزان وہ گو کنسے خطیب سو تگان سو آسان بیان کران ممکن چھ بپا گسا مشکلات مز مبتلا مگر انشاءاللہ تو دمو نو مشکلات مبتلا گس نہ کی بلند آواز سو صلوات بر محمد و آل محمد سات جناب موسیٰ علیہ نبینا علیہ السلام ساو حکم اذهب الى فرعون انه طغى اے موسیٰ تھودوت تاغوتش مقابل کرو لہذا جوان گسن متوجہ روزن کم سید کرو تاغوتس مقابل اے میانی موسیٰ وچ چشی کرن تاغوتس مقابل سکو سی فرعون ایم سی تغیان کر مجھے تاغوت بنیو مت تو جناب موسیٰ سے امساتی حکم آو کہ تاغوتس مقابل گسن خطر جناب موسیٰ ان مغنا اسلحہ کیے ایٹم با مغن ہیڈ روجن با مغن اب کیا مغن زچیز منگن
متوجہ روزی تم زی چیز کم اس رب شرح لی صدری ویسر لی وحل العقدت اے پروردگار میرے شب شرح صدر بگر سی بکر مقابل شرح صدر تم یہ امساد سے میں شرح صدر دے دیکھ اللہ اکبر اللہ اکبر یسر لی امری مین کم کرتا آسان وحل العقدت مل زی ما آسان گراہ یتراتم یل یفکہو قولی لکس میں قول بوسن ایم پچھو قرآن ونان ات آئے مبارک اسمس قد اعطیت سؤلک یا موسیٰ اے موسیٰ یسو منگان جو کشی دیتوی یعنی شرح صدر کری نہ توجہ کر جاؤ کان اپس تاریخ تی حیطن ایسی کہ جناب اس موسیٰ آسی اتی سین آمود چاک قرآن کیا ونان یچا منگو تی دیتوی موسیٰ کیا منگان شرح صدر شرح صدر شک صدر چنو منگا شرح صدر الحمدلات کیا کرا برحال آگ جملہ کر برس پاتے کہ موسیٰ جو شرح صدر منگا قرآن ونان ایسی دیوت حیطن کا اپس تاریخ یہ تنسا یہ اس ورنے کہ جناب موسیٰ صاحب سینے چاک نمان نا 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 کین بلکہ اس لطف پروردگار عالم تا اگر موسیٰ صاحب یہ تھے پر شرح صدر عطا کرنے سینے آسنے چاک کرنے کین اگر وہ سینس حبیب اس پروردگار عالم وینے علم نشرح لکہ صدرکہ ایسے کروی نا شرح صدر عطا تا اتکتی یہ ثابت سینے مبارک آو چاک کرنے متوجہ چھوئے تیلی شرح صدر سید کیا کیا کیجی شرح پیغمبر اس چنانچہ جناب موسیٰ از چیز منگان اک منگان شرح صدر تاکہ میں نے کام بھی گسن گسنے میں کن متوجہ رضا میں کن کامی گسن روز دے امن میں ان عمر گچ آسان گسن مین کام گچ آسان گسن بے کیا منگان وجع علی وزیرا پروردگارا تاغوت اس مقابل چکاسن مگر مدت وزیر کن زون لگن بکنی مے گسی وزیر اچھا یہ وزیر کتو گش ماسن وج علی وزیرا ہارون یہ بناوتن وزیر ہارون یہ کس ہارون ہورک یورکا اخی میون بوئی ہارون یہ بناوتن میون وزیر و اشرک ہو امری یہ کرتن میانے کام من شریک شریک رسالت بناوتن ہارون قرآن منان موسان منگ شب شرح صدر موسان منگ وزیر ست منگون پنون بوئی ست اوس ہارون قرآن منان قد اعطیت سؤلک اے موسیٰ اسی دتی شرح صدر تی دتی ہارون تی دتی یشی وزیر مگر یشی رسالت اس من شریک متوجہ رو جاؤ بس عزیزاد گرامی تفسیر در منصور چھ ذمہ دار تفاسیر چھ لکھان یم سات جناب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم اس تشریف فرما تمود آواز اللہم انی اسلک بما سالک اخی موسیٰ اے پروردگار بچ سے تی منگان یہ موسیٰ ہن منجو بچوس تی منگان یہ موسیٰ ہن منگ پروردگارا تمس دتا تم منگی شرح صدر بچ سے منگان شرح صدر انتشرح لی صدری و تیسر لی امری پروردگارا بیت کر شرح صدر عطا پروردگارا مین امور کرتا آسان و انتو حل عقدت من لسانی پروردگارا مین زبان تکیسی فصیح آسن ام پتونا پروردگارا بیش منگان وج علی وزیرا میتی گچ اخ وزیرا آسود موسیٰ ہن تی منگ وزیر یعنی نہ اس موسیٰ اس پانے اختیار وزیر بناونس نہ چھ جناب محمد اس پانے وزیر بناونس اختیار نہ منگے پروردگارا یلی موسیٰ ہن منگی وزیر جتنا ہے میتی دیتی وزیر کو سل دی ہم وزیر علیان اقی سو علی بلند آواز صلوات بلند آواز اللهم صل علی محمد و آل محمد کے نام آنے والا علی کرو اقرار علی کے نام آنے والا علی کرو
جزاك الله. پروردگارا میتی دیتن وزیر مگر کوس علی میں من عرض کر تفاسیر چھ علماء اہل سنت چھ لکان علی اخی یس میون بوئی چھو یس میون وزیر تی روزی و اشریکہو فی امری سو کرتن میانی کامی تی تی پر شریک یت پر حارون اس موسیٰ سنز کامی شریک آیا ان کے کیا علی شریک رسالت سب دیت کاری رسالت سمجھے کیا علی شریک گجت یہ پیغمبر کیا فرماوان عزیزان گرامی و اشرک و امری کیا کہاں ہے کیا قار رسالت شریک گشت یقینا عزیزان گرامی توجہ کر جو یہ چیز چیز اخش نبوت بیش رسالت اوے کر عرض الذين يتبعون رسول النبي الامي تم یم اتباع کران تم اس رسول اس رسول تے چھو نبی تے چھو نبوت اس مز ہے کہ کہاں شریک گشت کیازی نبوت روخ چھ خدایس کن یعنی نبی چھ خدایس نش رٹان ات منز یعنی شاگرد چھ نبی خدایسن ات منز شاگردی منز ہیکن کہن شریک گژھ مثلا اگر کلاس چھ استاد چھ درس دیوان متوجہ چھ وگن نہ تو بیاک ہیکیا بیس مدد کریت نہ پانس منز چھ دس ظرف چھ لہذا نبوت دس منز ات منز ہیکن کہن شریک گژھ مگر رسالت روخ چھ لکن کن لکن تام وات نامن ات منز ہیکیا شریک گژھ کن نہ لہذا سرکار ختمی مرتبت اس کار رسالت اس مز اگر جناب موسیٰ اس بہ زحمت دیوان مے کور از مشکلات یت بہ جناب موسیٰ اس کار رسالت اس مز ہارون شریک سپن کیا جناب پیغمبر سے کیا کہاں شریک سب دیت کیا ہے کیا کہاں وزیر بنیت سورہ یوسف اس مز پروردگار عالم ون نامان اچھو شرط ارشاد صدام قل میانی حبیب ون ہاذہی سبیلی یہ مین وت یہ صراط مستقیم ادعو الی اللہ بس لکن دعوت دیوان خدایس کن بس رسالت واتناوان لکن چس دعوت دیوان خدایس کن مگر ز شرط چھ دعوت اس من ز شرط الا بصیرت بچس دعوت دیوان بصیرت سان گو گڈنک شرط چھ بصیرت توجہ کر جاؤ بچس دعوت دیوان انا اخشس بدعوت دیوان ومن تبعنی بیچس سو دعوت دیوان یس میون اتباع چھ کران یت کائنات اس مز مسئلہ مشبوش میں شاہو یہ مرحلے تو پس درہ ذہن بلند کرن واریا تھو تھو ذہن اکسل واتا بری بر محمد والم پیغمبر فرماوان بچوس دعوت دیوان بچوس دعوت دیوان بصیرت گسی آسن دعوت تس بے چوس سو دعوت دیوان یس ملین اتباع چو وین وچو یہ کس چو بصیرت کس اتباع پیغمبر کرا یہ مکمل پیغمبر سے اتباع کر ممکن جو مسلمان ونن ساری شلوک اتباع کران ہم تی کر اتباع یم تی کر اتباع یم تی کر اتباع یہ تی کسی قاری رسالت شریک یہ تی ہے کہ وزیر بنیت یہ تی ہے کہ پیغمبر سے ہمدم بنیت مگر قرآن ونن
کران صرف اتباع چنو کوفی کیم بصیرت گچ آسین سو نظر یوس پیغمبر شن نظر سو فکر یوس پیغمبر شن فکر آیا چھا کان عزیزان گرامی ونی چھر وحی آمز کیہیں ونی آون جبریل کیہیں فرماوان مولا کائنات امیر المومنین علی ابن ابی طالب علیہ صلوات زیزار گرامی بچتو زحمت دیوان یقینن بہرحال جوان الحمدللہ ذرا ذہن تھون میں سوئت پان فرماوا مولا کائنات پرزنائیو سا میون مقام کیا چھو ہارون سن مقام چھو تو ای نظر تلی پہنگان جناب موسیٰ اس بوئی جناب موسیٰ سے شریک عمر فرماوان مولا علیہ السلام ولقد علمتو موزعی تو ایشو زانان میون مقام کیا چھو من رسول اللہ بکیسا وات رسول خدایس من القریب بالقریب بالقرابت القریبہ کوسا نزدیک قرابت میں پیغمبر سوت والمنزلت الخصیصہ میں کس خاص مقام چھو پیغمبر سب دے نظرن مز کیا سچ میں خاص مقام کیا سچ میں منزلت علی ونان آز بوچھو علی بزبانی علی توجہ کر جاؤ کار رسالت شریک علی پیغمبر سن وزیر علی کت پر بنیو وزیر عزیزان گرامی کت مقام سوت کت پر ووت فرماوان علی بو بنیوس نہیں تے پر کی بلکہ یش قرابت چھے وزعنی فی ہجری و انا ولید بوسس ونی دود چوونی یلی پیغمبرن کچھ مزروٹنس ایکی سیکی جملہ سے توجہ آج سے زحمت تو ہے آج سے میں پر لہندہ مگر پریو تو ہی سلوات وریو بر محمد والا دبان بوسس ونی دب چونی لکڑی اوسس بروٹس پنی کوش مز یزمونی لا صدری پنی سین سید گرنم نال موت و یقن فنی فی شرا فراشی پنی بستر اسمز اوسم ساوان و یشمونی عرفا پنی خوشبو اوسم می آپراوان رسالتش خوشبو اوسم آپراوان نبوتش خوشبو اوسم آپراوان اللہ اکبر اللہ اکبر امپت فرماوان کون یمزگ شای تیمپتوس نبی چاپان یلقمونی میوس کھاوان چاکک مجلس کیا کر با عرض دبان پی علی علیہ السلام پیغمبر صافان صافان اتی اس میں یلقمنی میانس دہانی مبارکس مز تراوان یت پر سم کھاوان تب کوت ووتس ما وجد لی کذبتن فی قولن زاہ وچھن میانی کتمس اپوز معصوم اسمت کے اعلان کر منچو کچھ مز پیغمبرس دبان اس میں پیغمبر رشانوس این وشن زہ میانی کتی مز اپس ولا قتلتن فی فعل میانی کن کام مز وشن رکاوٹ کی لگزیس وشم نا نا وشنم زی مز لگزیش نا وشنم پای مبارکن مز لگزیش ایم پت فرماوان علی جناب علی علیہ السلام لقد کنتو تبعوهو بوسس پیغمبر سنز اتباع یت پٹ کران اتباع الفصیل اثر ام یت پٹ وونٹ بچو وونٹ دی پت پت چھ پکا سبحان اللہ کیا کر بارس ایک اسلام ہا سو سند جدا گسان یس کرم اتباع یعنی ایک اسلام ہا سٹوس نہ قران کیا ونان یس مین اتباع کرے سش شریک کارے رسالت دویم شرط کیا چھ بصیرت اتے فرماوان جناب علی علیہ السلام یلی با پیغمبر پت پت اوسس پکان مولس پت پت کی ماج پت پت کی رشتہ دارن پت پت کی بوسس جناب پیغمبر پت پت پکان یرفع لی فی کل یوم من اخلاق علما پردوس میں خطر اخلاق اچ اک نشانی بلند کران یا امرنی بالاقتداء بے پت اوس دپان میں پاک میں پت پت صلوات بر دبر محمد اللهم صل على محمد
نہ بلن سلوات سے بر محمد والو جنا بلی صلی علی محمد یعنی ونی چھ وہی یلے ون چھ وہی یلے علی دبان میانے زبان پہ زہ اپس اللہ اکبر اللہ اکبر کوتا صادق چھ مولا علی اور میانے پائے مبارک نم زہ لگ جس یعنی علی اعوذ باللہ غلطی نے کہ ہنی معصوم عصمت پکان پیغمبر پت پت ام پت پر ماوان جناب علی علیہ السلام ولقد یجاورو بحرا فی کل سنہ پیغمبر اوس گاری ہراس مز بہان یلی میون پیغمبر گاری ہراس مز اوس بہان فاراہو ولا یراہو غیری صرف اوسن با آسان وچھان بیو اوسس نہ کہیں وچھان صرف اوسن با وچھان پنن پیغمبر بیو اوس نہ تمس کہیں وچھان سوت سوت اوسس پکان ولم یجمع بیتون یوم اذن فی الاسلام تم دو اوس نہ کنی گرس مز اسلام منی آمتی کنی گرس مزن غیر رسول اللہ صرف اس پیغمبر صاحب گرس مز یعنی پانو اس جناب رسول خدا مسلمان بے کس اس و خدیجہ بے اس جناب و انا سال سوما تری موسک بو سلواتہ پر دورو فضائل جناب مولا کائنات بس وہ گوت باز الحمدللہ یہ میں تہن عرض کروں ہم قدر میں زحمت دس تو اتباع چھس بہ کران اور بصیرت کسا چھم بصیرت کسا گیم حاصل امی برو وہ جناب جبلس ان برو فرماوان ارا نور الوحی ورسالہ بوسس پنو اچھو وچان نور رسالت نورِ وحی یوسس پنیو اچھو وچان و عشم ریح نبوہ نبوتش خوشبو اسس محسوس کران کمی سات یہ کمی سات کر محسوس ولقد سمعت رنت شیطان میں بوز شیطان سن ودن کمی سات ہین نزل الوحی علی یہ می سات گوڑن چی وحی نازل گئی شیطان اس امی سات دب دیوان بوسس بوزان بوسس وچان فقلت یا رسول اللہ ما حاضرنا پتون میں یا رسول اللہ یہ ودن کیا حض گسان یہ ودن کیا حض یہ کس داب دیوان پیغمبر نے فرموم حاضر شیطان یہ چھو شیطان قد عیسا من عبادت یہ گو ون پنی عبادت نشے مایوس کان کرن امسنز عبادت مگر علی وچون کسا بسارت چھے علی کسا بصیرت چھے یا علی انکا تسمو ما اسما علی سچکتی بوزان یہ بچس بوزان و آترا ما ارا علی سچکتی وچان یہ بچس وچان الا انک لست بالنبی مگر یہ کی سچکن نبی کی ولیکن لوزیر سچک میون وزیر کیا جو سچک صاحب بسارت بڑیو بدت کائنا صلوات بر محمد و آل محمد تو ایس بصیرت گچھ آسن عزیزان گرامی سوئی ہے کہ کار رسالت من شریک گچھت پیغمبر فرماوان یہ ہے شرح صدر اور یہ شرح صدر گچھت صرف پیغمبر سا سن کے یہ شرح صدر گچھت بلکہ برت انسان کیا جی یت کائنات اس مزا اگر تو یسان چھو کامیاب گسن شرح صدر گچھت تو ہیتی آسن شرح صدر منے کیا گو شرح صدر گئی دریا دلی گرس مز گچھ آسن دریا دلی معاشر مز گچھ آسن دریا دلی سوسائٹی مز گچھ آسن دریا دلی مطلب کیا گو دریا دلی دریا دلی گو انسان اس گش بوزنس تے تاب آسن پتہ گش تت مس کا فیصلہ کرنس تے تاب آسن یہ گش کہ فورن گس یہ بس بیتس بیتس پر گو اسی وا تو میں منا جائے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم بر بر محمد والو جناب محمد
محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم تمس شخصس اس برو کن آس دس مے حض گوس شرح صدر شرح صدر حض گوسم بہ حض گوس دنیا مز کامیاب روزن بہ حض گوس آخرت مز کامیاب روزن بالکل گس مے زندگی کامیاب سے دس کر وعدہ یہ بہ ون تی کر کا دس اہن حضا دس یہ بہ ون تی کر کا دس اہن حضا دس یہ بہ ون تی کر کا دس اہن حضا ترے وعدے ہتنس تم پتہ ونس فوراً لا تغضب لا تغضب لا تغضب خبردار یہ شرارت آ کھالان خبردار یہ شرارت آ کھالان خبردار یہ شرارت آ کھالان مگر واریہ بہ ہاں بہ دان ات موضوع پہ ہیک بھرت کی کیا مجھے پانس شرارت کھسان کیا کر پہ دپن ہے ونان لکن پان ات پہ حملی کر مگر پیغمبر ونان لا تغضب میون استاد محترم سرکاری ظفر الملت اعلی مقام یہ مے واریہ الحمد عطا کر بلکہ بہ بنوس تمہیں یہ بہس تہس تہندے ست سرکاری ظفر الملت ات مقام اس چنام کہ عزیزان گرامی تم جنن مز تہ مجلس پرم اشر ہسا بہ حسا مجلس بران جنن مز جن عزیز نمان مجلس بران مجلس ووت نا جنن چھ درس تہ دتمت سبق ہسا پرنمت چھا جن پران کن نا اللہ اکبر قرآن مجید سیود ون میانے حبیب یل چنس بارگاہس مز جنن ہن جماعت اور جن تہد کلام بوزان پتہ ودان پنس قومس تمہن دپان ہیو انو ایمان انو ایمان اللہ اکبر تتھے پاٹ یت پاٹ زن تہ بوزان یتھے پاٹ جن تہ بوزان یت پاٹ تہ الحمدللہ مومن یتھے پاٹ مومن تہ غیر مومن تہ چنانچہ جناب حضرت آیت اللہ دست غیب لکھان بہرحال درمیان مز آو اکھ جملہ اکھ صلوات پر دبر محمد والا حضرت آیت اللہ دست غیب علیہ الرحمہ تم عارف تم لکھان تیز کتاب مجھ تم بڑس موضوعس میں ووت کہ کی مومن درائے اک دہ شاید افریقہ مز یم لگ صحرا مز یل صحرا مز لگ صحرا مز صحرا مز صحرا مز لگ اللہ اکبر اللہ اکبر ون لگ من تریش تریش ہت من درائے زبان پھٹت ون مرنس تیار بی تاپ گرائے مز تام وچھ اکھ نورانی انسان اکھ سفید لباس لگت یا من آب ہت یہ چین تریش یم سات یم تریش چین یہ آو ہوش یل ہوش آئے گئے بیدار آخر وی سات ہوش دے اس مران اس ختم گمت سکھ سا چھ دے کیا بہ تہد بوئے نا یور کت بوئے کت بہ یور بوئے دپن حس بہس نا انسانوں مز بہس جناتوں مز مگر پنو کنو چھم بوزمت رسول خدا سن حدیث المؤمن اخ المؤمن مومن چھ مومن سن بوئے لہذا بہس تہ بوئے تہ مے بوئے لہذا پیغمبرن فرمو المؤمن اخ المؤمن لا یخزل ولا یغش کہ یم سات مومن کن مصیبتس مز مبتلا چھ گسان بوئے چھ تمس مصیبتن مز تراوان کی تہ چھ مصیبتس مز مے اس پیغمبر سو حدیث بوزمت لہذا مے اون فوراً آب تاکہ بہ کر ات حدیثس عمل اس مے پیغمبرن چھ فرمومت بر صلوات بر محمد جنن مز مومن تہ تو جنن مز کافر چھا کن نا جنن مز کافر تو ساروی گول بوڑ کافر شیطان سہ کم مز یہ تہ دھوکہ لوگ دپان ہے سہ ملکوت مز سہ ملکو مز ہے ملک ڈول قرآن ونان وقان من الجن سہ کم مز جنو مز سہ ملکوت مز کی لہذا جن مومن تہ جن کافر تہ عرض اس کران میون استاد محترم سرکار ظفر الملت عالی اللہ مقام تم مجلس پن تہ گھان اور تم درس تم دیوان مگر یپر اس سری الغضب یعنی کس اس تم جلدی کھسان تو یہ پیوم ات پہ عرض کر بہر کت کمالس انسان مگر شرارت کن سات توے اس تم فرماوان دپان سطح اگر نا یہ عب مے مز آیا بہ سا خبر کت ووتمت لہذا یہ عب چھ اللہ اکبر اللہ اکبر چاہے چنانچہ پیغمبرم فرمو لا تغضب ان سے شرارت کر تیلی دس اذا ہم ممت بامر
ییلہِ کُنہِ چیٖزُک اِرادٕ آسکھ کران فتدبر تَتھ ٲسۍ وٕچھان نٔتیٖجہٕ کیاہ دوٚپمَس یہِ درٛاو وادٕ وادٕ تۄہہِ دوٚپمَس آو وادٕ چھا دوٚپمَس اہن حظ وادٕ یہِ درٛاو یہِ ووت وۄنۍ پَنُن وَتھن یہِ مومِن اوس پیغمبر سُنٛد مانن وول اوس اَتہِ وٕچھُن دۄن قبیٖلن لڑٲے اکھ قبیٖل أمِس پَنُن اَکہِ طرفہٕ بیٚیہِ طرفہٕ بیٛاکھ قبیٖل کیازِ عربن ہٕنٛز لڑٲے ٲس مشہوٗر اَتہِ تلوارٕ درٛام سُہ تلوارٕ درٛام سُہ أمۍ تہِ دوٚپ تُلوار تُجن مگر أمِس پیٚو یاد پیغمبرن چھُم فرمومُت لا تقصب پیغمبرن فرمومُت لا تقصب یہِ نہٕ سا شرارت خالق یہِ نہٕ گرکس منٛز شرارت خالق یہِ نہٕ کٲنٛسہِ برونٛہہ کَنہِ شرارت خالق یہِ پیوس یاد کہِ پیغمبرن چھُ ووٚنمُت شرارت نہٕ کھالٕنۍ کیٚنٛہہ بٔلکہِ ییٚلہِ کانٛہہ کٲم کَرکھ تَتھ کٔرزِ تدبُر لِہذا أمۍ تُج فورن تُجن تلوار تھاوُن چندس اَتھ میانہِ منٛز ییٚلہِ میانہِ منٛز تھوٚو أمۍ تہِ تلوار باقٕے تہِ تلوار یہِ گوٚو ہُمن یِمو اورٕ تلوار آسہِ تُجمَژ یِم مُقابلَس ٲسۍ درٛامٕتۍ دوٚپنَکھ ہے تُہۍ کیازِ لڑٲے کران تَلہٕ سا بیٚہمو کَتھا باتھا کرہاو تَلہٕ سا وٕچھہاو اَسا اَسے چھُ خطا اَسہِ دِتو معٲفی بَس یُتُے اوت وَنُن جنٛگ رُکیو جنٛگ رُکیو خوٗن ریزی رُکے فساد رُکیو مگر کَمہِ سۭتۍ ییٚمہِ ساتہٕ أمۍ مومنن پنٛنِس غزبس کنٹرول کوٚر یِتھٕے پٲٹھۍ عزیٖز زانے گرامی اگر خانٛدار پنٛنِس غزبس کنٹرول کَرِ اگر خانٛدارٮ۪ن پنٛنِس غزبس کنٹرول کَرِ اگر بوے پنٛنِس غزبس کنٹرول کَرِ اگر بیٚنہِ پنٛنِس غزبس کنٹرول کَرِ اگر پرٛٮ۪تھ اِنسان پنٛنِس غزبس کنٹرول کَرِ معاشرٕ بَنہِ سُہ معاشرٕ ییٚتٮ۪ن پوشی پوش آسَن پھلان اِنسان روزِ دُنیاہَس منٛز تہِ کامیاب اِنسان روزِ آخرَتَس منٛز کامیاب اَسلامات پٔرِو بَر محمد زانے گرامے یقیٖنن بلکہِ اِنسانَس پَزِ تیوٗتاہ شرحِ صدر تھاوُن أمِس پَزِ کریٖم آسُن کریٖم اللہ اکبر اللہ کریٖم کُس گوٚو کریٖم کَس چھِ وَنان چنانچہِ فرماوان الکریٖمو یرا مکارِم افعالہِ دینا یکزی کریٖم چھُ سُہ اِنسان آسان یُس نیک کٲم پانَس پٮ۪ٹھ قرض چھُ زانان مثلاً بدارٕ کٲنٛسہِ رۄپیہِ ہَتھ ییٚلہِ مےٚ أمِس یہِ دیُت رۄپیہِ ہَتھ مےٚ چھا اُمید یہِ گوٚژھ مورٕ شُکریہ کَرُن چھا تھاوٕنۍ اُمید یہِ چھِ مےٚ قرض یہِ رۄپیہِ ساس چھُ قرض چھُ مےٚ دیُن دَپان یِتھٕے پٲٹھۍ یُس کریٖم چھُ آسان سُہ چھُ نیک کٲم زانان قرض یعنی اگر بٕتھِ پیٚیَس کانٛہہ سُہ چھُ زانان قرض چھَم سلام مےٚ چھِ نَکھٕ اگر فقیٖری یَس سُہ چھُ دَپان اَتھ روٚٹ کَرُن چھُم قرض یہِ چھُم نَکھٕ والُن بہٕ کیٛازِ تھاوٕ أمِس نِش اُمید بہٕ کیٛازِ وَنہٕ یہِ گوٚژھُم اورٕ شُکریہ کَرُن بہٕ کیٛازِ وَنہٕ اورٕ گوٚژھُم بدل دیُن نہ بہٕ چھُس کریٖم کریٖم سٕنٛز پہچان چھِ یِہوٚے سُہ چھُ بیٚیہِ سۭتۍ نیکی کَران سُہ چھُ بیٚیہِ سۭتۍ رُت وَرتاوان مگر اَمہِ خٲطرٕ نہٕ کیٚنٛہہ مےٚ تَرِ اورٕ کانٛہہ اَجِر بٔلکہِ اَمہِ خٲطرٕ کہِ یہِ چھُ مےٚ قرض بہٕ والہٕ نَکھٕ کیٛازِ بہٕ چھُس کریٖم صاحبِ کرامت یِتھ کٔنۍ پٔرِو صلوات عبر محمد تۄہہِ حظ زانے گرامہِ بہٕ اوسُس عرض کران کہِ جِنابِ پیغمبرس اوس شرِ صدر ارم نشرا لکا صدرکا ووزعنا عنکا اے میانہِ حبیٖبہ اَسہِ کوٚر یہِ شرِ صدر عطا شکلہِ صدر نہٕ کِہیٖنۍ لِہذا تٔمِس اِنسانَس پَزِ سونٛچُن یُس یہِ وَنان پیغمبر اسلام صلی اللہ علیہ وآلہِ وسلم زاو دِلہِ مُبارک چاکھ کرنہٕ کیٛازِ اَتھ منٛز اوس کیٚنٛہہ نیار الیاز بِللہ الیاز بِللہ اللہ اکبر کُس پیغمبر یُس صاحبِ اللہ اکبر صاحبِ معراج صاحبِ لولاک پیغمبر تو عزیٖز زانہِ گرامی یُسٕے شرحِ صدر جِنابِ پیغمبرس اوس سُے شرحِ صدر اوس پیغمبر صٲبنٮ۪ن دۄشوٕنۍ أچھَن یعنی اِمامِ حسن اِمامِ حُسین علیہ الصلاتُ وَسلامَس کوتاہ شرحِ صدر اوس پیغمبرس تہٕ کوتاہ شدر اوس شرحِ صدر اوس اِمامِ حسن مُشتبہ علیہ الصلاتُ وَسلامَس ییٚمہِ ساتَکھ سُہ شامی آو اِمامِ حسن مُشتبہ علیہ السلامَس کُن پیٚیَس نظر تیوٗتاہ بد وونُن تیوٗتاہ بد وونُن تیوٗتاہ بد وونُن جِنابِ اِمامِ حسنِ مُشتبہ علیہ الصلاتُ وَسلامَس اِمامَن کٔر ژھۄپہٕ ییٚلہِ سُہ تھوٚک بد وَنان وَنان دوٚپنَس مےٚ چھُ باسان ژٕ چھُکھ مُسافِر سوٲرۍ چھے نا بہٕ دِمَے سوٲرۍ مےٚ چھُ باسان ژٕ چھُکھ مُسافِر بَتہٕ چھُے نا غذا چھُے نا بہٕ دِمَے غذا ژےٚ ما چھُے خرچ مۄکلیومُت اللہ اکبر ییٚمہِ ساتہٕ جِنابِ
امام حسن سن شرح صدر تم وش فورن پت پای مبارکن پت دبنس جناب آستا موسین میانی خود بور دشمن کان مگر اس کی پرشین میانی خود دوست مورکا اللہ اکبر اللہ اکبر یوہی شرح صدر یس امام حسن مشتبہ سوس یوہی شرح صدر و سرکاری سید شہداء حضرت امام حسین علیہ الصلات والسلام کوتا شرح صدر اوس میدان کربلا اس بس جناب امام حسین علیہ الصلات والسلام برہ کن یوان دبان حیات تو ہے کرو میں اولاد قتل تو ہے کرو میں اصحاب قتل تو ہے کرو سارے قتل بہچ سو تو معاف کرنے خاطر تیار بس شرط چی تو یہ تو اسلام چ وتی تو یہ تو انسانیت چ وتی اللہ اکبر اللہ اکبر ہاں عزیزان گرامی یہ ہے شرح صدر سرکار سید شہداء علیہ الصلات والسلام یہ مسات و حرس چ معاف کر اگر حرس معاف کرن اگر حرس معاف کرن اگر پت قاتل علی اصغر یہ حضرت بیس مولا میں گئی غلطی حسین کرے نا تس معاف کوتا رحیم چھو حسین کوتا کریم چھو حسین کوتا عظمت وول چھو حسین اللہ میں دربندی فرماوان اکے یہ مسات امام حسین اس روز تپ کرت اللہ میں دربندی دبان اے حسین قسم چھ پنی دج ہوں ین شمرس معاف کر ان شمرس معاف کر شاگرد پرسوس سے کیا یہ ونان دوبرک امام حسین چھ تیوتا رحیم سو ہے کہ شمرس تے معاف کر نتہ کرے ہیں نا تمن یمو کربلا اس من عزت اس مگر عزیزان کرامی مگر تم استی تا سنگ دل تم استی تا گرے میت اللہ اکبر اللہ اکبر تمو کر تریش تے بند تمو کر آب تے بند چنانچہ اس روز عاشورا چھ اک اک گئی نیران اصحاب حبیب بن مظاہر دراو مسلم بن او سجاد دراو عابس شاکری دراو بریری حمدانی دراو درائی ون آئی اللہ اکبر آز شاب تمن دون گلن متعلق یم زن جناب زینب سید نور نظر اکی سوس ناو آون بی سوس ناو محمد شب عاشور جناب زینب تمن سمحالان تمن آماد کران تمن تیار کران بینیو گوریو تو ای شوا پتا تو ای کسو بڑی باب اللہ اکبر مال بڑی بابا چو جعفر تیار ماج بڑی بابا چو شیر خدا حیدر کرار این پگا میدان منز پات خسیو این پگا تریش سنڈیو اللہ اکبر اللہ اکبر جناب زینب دشمن شہران دشمن پوران شب عاشور مگر اللہ اکبر اتے ونان بینیو گبیو یہ میں شرمندگی گس پگا جو امی لیلا سا چھو علی اکبر امی پرواسا چھو جناب قاسم مگر تو ہے چھو کم سنی ونی اللہ اکبر اللہ اکبر مگر یم سات سبو سپن اللہ اکبر عصر عاشورا یم سات قریب بود اور یم سات اصحاب شہید سپن اتے یم زگول سو جناب سا جائن بن گچو ہیو پنس مامو جانس امام حسین سرخصت آئی دشوئی اللہ اکبر امام حسین کرک نظرا تو ہے چھو امانت عبداللہ جعفر تیار سی مگر بول دمو تو ہی رخصت جناب زینب جس ونان بھائی یم چی مین صدق اسے بیسان چا صدق والن صدق ادا کرن دوس وی بچ گئی روان اللہ اکبر اسو تی جنگ کرک اللہ اکبر دنیا سائے جعفر تیار حیدر کر راسل تلوار یار مگر ہم سر جنگ کران کران ظالمن مقابل ہے کوکن ٹھہرت کے گریو پہ پتھر صدا دتو کہ یا مولا جناب حسین اند جناب عباس صدا عباس آزادارو جناب عباس تے دراو جناب حسین تے دراو یم دشوے گل گل تل امام حسن مصطفی علیہ الصلات والسلام اللہ اکبر سن جناب قاسم تو چاہتے مگر یم زگل تل جناب عباس جناب امام حسین انک تو ایک جناب زین بس بروکن
ili Cenab-ı Zeynep'e bırakını tabi Cenab-ı Zeynep çekip uçağın meyhaneye gübre bana vada unuttahi bana vada unuttahi bana karnı tuhun matem teli Allah-u Ekber veni buzuna tuhi bakarha ötpil meclis tamam magar tuhi buzuna veni paga doşuna mansub Cenab-ı Ali Asgar Asuit Ali Asgar os yuhindi kota var ya lokut var ya lokut os Allah Akbar. You must alhamdulillah to the Pakan, you must to the Harkat Karan, to the Hekahanium when it as a lustre. Magar Hai Asaga. Shan Ratan Hund Asaga. Kasavani Melestre. Aya dedi vane milestresh babas vane milestresh mar Allah akbar itpur mai hukun vane milestresh magar yem sat mazlum karbalahan farmo hal min nasrin yan surara panun band tun mazlum maz patar dar bab basne hakam pe kitna timai خداوند عالم تن تو دن اولادن بسیات و سلامت اری من ما جن بینن کورن زوانا کی من اش کوش بری تلهم دا این دن بچن تن خدا سجی سلامت مگر زانی جناب ربا جناب اب زان کیج کیج می چو وچ مت من کورن یم بچنا آسان پر زحمت کرن برداشت مگر اس بچس آرام واترا ربا دپان بکیا کر اسگر چم تریش ہوت اب کتان Allah Akbar. Magar Asgar dut panun pan patar darit. Yani patar dut panun pan patar darit. Cenab-ı Asgar Allahu Akbar Allahu Akbar. Av Cenab-ı İmam Hüseyin aleyhi salatu ve selam. Atey farmovun Zeynep tu ikay zar zar vada. Tu ikay zar zar vada. Dobras bay yelce buland kurut avaz hal bilna sirriyan surara. Yani Asgar dut panun pan mazı mazı patar darit. Allahu Akbar, Allahu Akbar. Dus bendin anan anan içim treşi hut. Vala bu anan treşi hut. Kabar yim zalim makaran rahim emis ben. Treş ma çavnes onun Hüseyin'in tul. Cenab-ı Ali Azgar ridayı tal. Ili ridayı tal tulun. Zalim avuş ki Hüseyin ki hatam ridayı mübarek istal anan. Dubu ki şu Kur'an anan. Ha azadaro. Kur'an'ı onun. Magar Kur'an'ı kullakur sur. Oh. Allahu Akbar Ali Asgar ili broku vatlum dub zalimo agar tun di zami naksız mızbot gona agar şu siyemi Asgar'ın kus kata çukur emiz di tom preşa magar azizane grami yelli or kan cevap av dubras Asgar say hücceti kudaysun farzan çuk karpanu hüccet tamam cenab-ı Ali Asgar'ın kıl zabani mübarek nebar adisin harikat and harikatan goya yu östelvar zalimin hıncıgır çutun Sari için zar zar vadan İbni Sa'dan Muşki ve Gusumlu Poçizmiz İnkılab yun Sada dutun Ayna hurmula Hurmula kadişu Hurmula Brogundumuz İkta kalamal Hüseyin Hüseyin sun kalam Sert Azadaro Kitu Bört Sutun Allahu Akbar Akhtiri Se Şoba Kurun Ravan Fan Kalaba Sabi Ala Yedil İmam Asgar Osrat Divan Hüseyin Sada Divan Miyani Abbas Başsayı Tanaha Asgar Amar Ramanka Sinan Zimu Ya Hüseyin Kayıp Doğ Kitken Varan İmam Hüseyin Aleyhisselam Fasaki Kansar Sund Cani Jigar Ali Asgar Aleyhisselam Emin Şubudibar Sunda Min Atmat Havhan Emin Sakar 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 Emin